هيرو غضب آ زماني ۾، هيرو غضب آ زماني. آهي ڇا؟ رات ويندي ڪهڙيون ٿا ڪچهريون ڪيون پيا؟ اما، مان پنهنجي شيرو سان ڳالهائي رهيو هوس. خامخواه نصيبه منهنجي ڳچيء ۾ پئجي ويا رستي ويندي. هاء الله، توبهان توبهان. ماسي، ڪيڏو ٿو ڪوڙ ٿو ڳالهائي. مان ٿي توکي ٻڌايان. ماسي، جڏهن به مان ڪنهن به رستي کان لنگهان ٿي، رستو رڪيون بيٺو آ. چئي ٿو ته مون سان ياري رک. اڙي نڀاڳا، اهو ڇا ٿو چئين پيو؟ مڱينديء کي ٿو چئين ته مون سان ياري رک. اڙي ٻڍڙي وارو پڻهين ته اهڙو ڪونه هو، تو ڇو ٻڏڻ جهڙو ڪيو آ؟ ها؟ نه مان مڙئي ڪوڙ ٿي پئي هڻئي. امان، تون چپ ڪر. تون هل ته مان هن کي چڱي طرح سڌو ٿي ڏيان پئي. ها ماسي سمجهائينس. اڙي هيڏي بي حيا، مڱ کي ٿو چئين پيو ته مان سان ياري ڇو نٿي رکين پئي؟ اڙي ڇو ٿو مان کي ٻڏڻ جهڙو ڪرين سڄي ڳوٺ ۾؟ نه مان پنهنجي ڪڪڙ سان پيو ڳالهايان، هن کي ڪير هيو؟ ڪڪڙ سان پيو ڳالهايان. اچ ڪن کان وٺي هيئن ٽنگي ڇڏينديسانء مٿي. هل هل نڀاڳا. توکي ڪيڏو ٿو سمجهايان، تون روئيندي نه ڪر. حالت ڏس پنهنجي منهن جي، ائين ٿو لڳي ڄڻ قبر مان اٿي آئي آهين. سانول، توکان سواء منهنجي زندگي قبر مثل ئي ته آهي. توکي ڪهڙي خبر ته تنهنجي انتظار ۾ مون ڪيڏا جنم، ڪيڏا سلسلا ڪٽيا آهن. شهناز، مان ڪڏهن ڪڏهن سوچيندو آهيان ته پاڻ ٻئي نه ملون ها ته سٺو هو. اجايو تنهنجي زندگيء کي به روڳ لڳي ويو آهي. چريا، اهي ته ازل جا ليکا آهن. ساهڙ جا سينگار مون اڻ ليکي اڳي ئي هئا وانگي. شهناز، تون جڏهن مرشد لطيف جا بيت پڙهندي آهين نه ته مون کي ائين لڳندو آهي ڄڻ سسي هڪ دفعو ٻيهر موٽي آئي آهي. ٺهيو ڪمدار ٺهيو، هاڻي گوڙ گهٽ ڪر، ٻڌاء ڪهڙو ڪم ٿي سالڻ ۾؟ هي مائي بچل، الله بچاوئي، بس هيس ڪو ڪم. الائي ڪمدار، خبر ئي ناهي انهي نڀاڳي ڇوري جي. سڄو ڏينهن آهي اهو ڪڪڙو ڪڇ ۾ هوٽلن جي حوالي. چڱو مائي بچل، هاڻي مان هلان ٿو. اچي ته سگهو مون ڏانهن موڪلجانس. او ڪمدار، ڪم ته ٻڌاء نه. مائي بچل، سڀ ڪم ڪي زائفان کي ٻڌائبا آهن ڇا؟ هاء هاء، هاڻي مان زائفان ٿي ويس. باقي جنهن مهل سڄي راڄ جا حال احوال ٻڌين ٿو، حال احوال ٻڌائين ٿو، انهيء مهل ته زائفان ڪونه آهيان. پر هاڻي اهو ته ٻڌاء ته سالڻ ۾ ڪم ڪهڙو ڦاٿو ٿي، ڪهڙو کاٽ هڻائينديس؟ مائي بچل، توسان مذاق ڪر ته به ڳچيء ۾، تنهنجو پٽ آهي ڪوند مڙس، جو کاٽ هڻائيندوسانس. آها، ڇو نه هي ڪوند مڙس؟ اي الله حياتي ڏيس، سون ۾ لکن ۾ هڪ آ، ڪو گهٽ آ ڇا؟ مائي بچو، اسين به ڀلا ڪنهن کان گهٽ آهيون ڇا؟ ڪمدار، تو واريون مڇون ۽ تون سڄي راڄ جو نڪ آهيو، ڪير چوي توکي گهٽ؟ هاڻي مان هلائين ٿي پئي، جڏهن آيو سالڻ ته موڪليانس ٿي توڏي. قسم آهي مون کي پنهنجي مڇن ڀٽارين جو. مائي بچيل منهنجن مڇن تي حملا ٿي ڪري. توکي ۽ تنهنجي عيال کي نڪ کڻڻ جهڙو نه ڇڏيندس. هيرو غضب آ زماني ۾. چاچا نصير السلام عليڪم. سائين بسم الله. ارشاد. اما. تون ماني نه ٻني تي کڻي هل ته مان سائين سان ڳالهائي اچان ٿو. ها چاچا نصير. سرڪار الله سائين توهان کي خوش رکندو پر مون غريب ۾ جيتري طاقت ڪانهي جو توهان جي خاطر تواضع ڪري سگهان. اهڙي ڪا به ڳالهه ڪانهي ڪا ٿورا وري ڇا جا. سرڪار اوهان جا وڏا وڙ ۽ وڏيون مهربانيون آهن. چاچا خير ته آهي؟ هتي وري ٻي زمين پيو ڪاهين؟ ها سرڪار، ڇا ڪيان؟ واهه کي کاري پوڻ واري چٽيء جي نقصان ۾ هي ٻيڻو ڪم ڪرڻو ٿو پوي. مڙهو مڙس آهيان، ڇا ڪيان؟ جوان نياڻي به ڌارڻي اٿم. ڪم ته ڪرڻو آهي. چٽي ڀرڻ واري ڳالهه چاچا مون کي سمجهه ۾ نه آئي. سرڪار گهر. کاري ۾ ان ضايع ٿيڻ واري نقصان ۾ ڪمدار مون تي چٽي وڌي. هاڻي ان جي بدلي ۾ هي اٺاس به پيو ڪيان. پر چاچا نصير، ان ۾ تنهنجو ڪهڙو ڏوهه؟ اها ته قدرت جي ڳالهه هئي. پر سرڪار، ڪمدار آهي ڏاڍو مڙس، ان کي ڪير سمجهائي؟ تون فڪر نه ڪر چاچا، مان پاڻ ٿو ڪمدار کي سڌو ڪريان. بابا، اوهان جا لک لائق، پر ائين نه ٿئي جو ڪمدار مون سان ويتر چپ پئجي وڃي. بس چاچا، ڪمدار جو ڪهڙو ڪم؟ نقصان ته اسان جو ٿيو آهي، اسين پاڻهي نقصان ڀرينداسين. تون هن اٺاس مان ڪمائي ڀيڻ نصيبه جي شادي ڪراء. قسم آهي مڇن ڀٽارين جو. مان به چوان ته رئيس ڪمال خان گيهه جا ڏيئا اتي ٿو ٻاري. الله سائين اوهان کي خوش رکندو سائين. چاچا چڱو مان هلان ٿو. مهرباني سائين. ها ڪمدار پوء ڪهڙي صلاح ٿو ڏين؟ ڀوتار هيل لاهور جي سرگس گهرائجي. اڙي ڇورا هيڏي ڪنڊ ۾ ڇا ٿا ڪيو؟ هيڏي اچو. اڙي ڇا پيا ڪيو؟ ڇا پيا چئو هڪ ٻئي کي؟ ها؟ پڇو ڇونه ٿا؟ سرڪار فضلوء به چيو ته هيلوڪي ميلي ۾ ٽڪري وارو ڪم نه هلندو. هاڙي فضلا، توکي ڪنهن چيو؟ سرڪار، سدائين اهو ڪم اسان ڪندا آهيون. هيل ميلو اچي مٿئون بيٺو آ. ۽ توهان اسان کي ڪجهه چيو ئي ناهي. توهان او لاٽ صاحب جو توهان کي چوان. جڏهن ميلو ويجهو آيو ته توهان کي ٻڌائيندس. هاڻي هلو، هلو هاڻي. پنهنجي منهن وتو ٿا ديڳيون پچائيندا. هلو. ڪمدار. جي ڀوتار. هر سال ميلي ۾. جيڪو ليٽر ملندو آ مڙئي لين دين ڪري پيا هلائيندا هوندا. هيل ڪو قانون مٿان پاس ٿيو آهي ته ميلي ۾ ناچ گاني جوا تي پابندي هنئي وئي آ. سرڪار اهي سڀ قانون صرف لکت ۾ هوندا آهن. ڪمدار اڄ ايس پي صاحب به ان مسئلي تي فون ڪئي هئي ۽ ان تي عمل ڪرڻ جو سختيء سان چيو اٿئين. ڀوتار منهنجو خيال آهي ته ايس پي صاحب تي ڪو زور بار رکرائجي. پر زور بار به ڪنهن کان رکرائجي؟ سائين ڪمال سائين جن جو آهي. سندس دوست ڪراچيء ۾ ايس پي جو آهي. ها ڪمدار ياد پيم ايس پي جليل. ها سرڪار اڄ سڀاڻي ڪمال صاحب به شهر پيو وڃي. کين چئو ته ايس پي جليل کان هن ايس پي تي زور رکرائين. واهه جي ڳالهه ڪئي اٿئي ڪمدار. منهنجي اباڻ ۾ لات ۾ ڏينهڙا، لات ۾ سال لا، مئي جو ملڪ ملير چون ٿا، مينهن وسين تون ڇو نه مينهن وسين. ٻڌ شيرو ٻڌ، امان جا سهرا ڳائڻ هاڻي تنهنجي هٿ ۾ آ ته ڀت کارائين يا ٻوڙ. ڀت ۽ ٻوڙ سمجهي ٿو الائي ڪونه. جيڪڏهن تو ميل کٽي ته پٽ منهنجي شادي جو ڀت رڌبو. جيڪڏهن تون ميل هارائي ته توکي ڪوهي ٻوڙ رڌبو. اڙي هيڏي، اهو ڪنهن کي ٿو ٻڌائين پيو؟ مان ڄڻ اس ۾ اڇو مٿو ڪيو آ ته توکي نٿي سمجهان پئي. هاڻي هيڏي مان کي هڪڙو ته ٻڌاء، اهو مڇو ڪمدار توکي ڇو ڳولڻ آيو هو؟ ها؟ ڪهڙو ڪم هوس تو ۾؟ امان، اهي اسان مردن جون ڳالهيون آهن، تنهنجو ڪهڙو ڪم؟ منهنجو ته ڪو ڪم ڪونهي، پر مان ٻڌائي ٿي ڇڏيانء پئي، انهي ڪمدار ڪرمونء جي وڪڙ کان بچجانء. امان، الائي ته ڪهڙيون ڳالهيون ٿي ڪرين. لڳي ٿو ته تنهنجو دماغ جاء تي ڪونهي ڪو. امان، مان ڪهڙو ننڍو ٻار آهيان. اهي ڪمدار ڪرمون جهڙا مان الائي ڪيترا پنائي ڇڏيا. او ڇورا، سڌري وڃ، سڌري وڃ. اهو جيڪو ڪمدار ٿئي نه، ٻه منهين بلا ٿئي، ٻه منهين. هڪڙي منڍي چٿينديس ته ٻيء منڍيء سان چڪ پائيندوئي. امان، مان به چڱن ڀلن جا پٽڪا لاٿا آهن، مون کي اهي لوليون نه ڏي. هاڻي وات گهٽ هڻ ته ڪيائين نه بڇڙو. چڱو اوهان شيرو جي لاء 20 رپيا ڏي ته بادام وٺي اچان ته ميل لاء تيار ڪيانس. ها ابا، توکي آهن ئي ڪڪڙ پالڻا. پاڻ ڀلي بک تي ويٺا هجون پر ڪڪڙ بک نه مري. چوندا ناهن ته پاڻ نه پالي ڪتا ڌاري. امان، منهنجي ڪڪڙ جي شان ۾ گستاخي نه ڪر. منهنجو ڪڪڙ شير آهي شير، ڪتو ناهي. امان اهو ٽيون ڏينهن بادام کارايامانس، هاڻي 20 رپيا ڏي ته بادام وٺي اچان. هاڻي انهي ڪڪڙ جي لاء اٿئي مون وٽ ڀتر چيڪا. امان! ها اڙي لک لعنت اٿئي ڇورا، تون مان کي ماء کي ٿو دوڏا ڏيکارين پيو ڪڪڙ جي لاء. مان چوانء ٿي نڪر هتئون ته پادرن سان ٻوٿ نه چٿيانء. هيرو غضب آ زماني ۾، هر ويل غضب آ زماني ۾، هيرو غضب آ زماني ۾، هيرو غضب آ زماني ۾. هت ريتن ۽ رسمن آ پيڙهي ڇڏيو، هت ريتن ۽ رسمن آ پيڙهي ڇڏيو. هي ڪهڙو مذهب آ زماني ۾، هر ويل غضب آ زماني ۾، هيرو غضب آ زماني ۾. ٿا ماڻهن منجهه جلاد ڏسون، ٿا ماڻهن منجهه جلاد ڏسون. هي کيل عجب آ زماني ۾، هر ويل غضب آ زماني ۾، هيرو غضب آ زماني ۾.